بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم جيئن ته مان آهيان توهان جو پنهنجو ڄاتل سڃاتل دلو خان سڀ کان پهريون مان ميڊيا وارن جو تمام گهڻو ٿورائتو آهيان مشڪور آهيان زندگي ڀر مان ميڊيا وارن جو ٿورو نه لاهي سگهندس جيڪو منهنجو لائف موقف عوام تائين پڄائين ٿا انهن جي وڏي مهرباني وڏا قرب عوام کي مان اهو ٻڌائڻ چاهيان ٿو مان ورڪ تي ان جي ڪري نه نڪتو آهيان توهان ڏي سو گرمي آ ڏاڍي سڌي ڳالهه آ مان دلو خان گرمي جو ڀاري آ جي سائين. سائين توهان کان پهريون سوال اهو ڪجي ٿو جيڪو توهان سان مخالف ڌر اليڪشن ۾ بيٺو آ اهو ته عوام کي رس گلا پيڙا ڄمون زردا معنيٰ عوام کي وڏو ڪجهه مٺو کارائي ٿو. سڀ کان پهريون ته مان اهو چوندس الله پاڪ مون کي گنج پئسو ڏنو آ مون کي اليڪشن بيهڻ جو ڪوئي شوق نه هيو، عوام کي حق نه ٿا ملن، عوام کي انصاف نه ٿو ملي، مجبور ٿي دلو خان بيهي رهيو آ، باقي توهان جو اهو جيڪو ڪوئسچن آ سوال آ ته مخالف ڌر وارو عوام کي پيڙا، مٺايون زردا کارائي ٿو، توهان کي خبر هجڻ کپي مٺي کائڻ سان شگر ٿيندو آ، مان عوام کي مٺو کارائي سگهان ٿو پر شگر نه ٿيڻ ڏيندم عوام کي. اهو سائين سوال آ توهان کان جيڪو آ سوال جو جواب ڏينجو ته جيڪي مخالف ڌر آ سائين انهي جيڪو آ زبردست روڊان ٺهرايون جيڪڏهن توهان اليڪشن ۾ ڪامياب ٿيو ته پوء انهي روڊن جي مٿان لائٽنگ هڻائيندا آهيو سائين. مان روڊ جيڪي ٺهيل به آهن اهي سڀ ڊهرائي ڇڏيندس. اهو ڇو سائين؟ اهو ان جي ڪري عوام ۾ جهيڙا به ٿيندا آهن عوام ۾ مسئلا به ٿيندا آهن عوام تي ايف I R ڪٽجي جيڪڏهن روڊ صحيح ٺهيل هوندا ته پوليس جي موبائل جلدي اچي عوام کي پڪڙي ويندي روڊ رستا ڀڳل هوندا پوليس جي موبائل هوريان هوريان ايندي تيستائين عوام ڀڄي ويندي. عوام جي سهولت آئي آ. سائين هڪڙو سوال اسان جو آ سائين جي. جيڪي توهان جي مخالف ڌر بيٺي آ ان بجلي جي تمام سهولتان ڏنيون آهن وي آئي پي اي پي سهولتان ڏنيون آهن توهان ڇا چوڻ چاهيو ٿا بجلي جي باري ۾. سائين بجلي جا چار پنج ٿنڀا ۽ ٽرانفارم تارون لڳل آهن منهنجي تعلقي منهنجي علائقي ۾ مان سوچان ٿو اهي به مان پٽرائي ڇڏيندس ڇو جو بجلي بند هوندي رات جو عوام سمهندي جيڪڏهن بجلي هوندي پکا هلندا عوام کي وٺي ايندي ننڊ بجلي مان ڪٽرائي ڇڏيندم عوام کي هيئن چڪ هڻندو مڇر عوام جاڳندي عوام جي چوري ڪڏهن به نه ٿي سگهندي نه ٿي سگهندي ڀلان ٿو گهڻو ڳالهايو آهيان سچو ماڻهو آهيان نه ڀلان ٿو. اڇا سائين اهو جيڪو توهان جو مخالف ڌر آ اهو ته عوام کي سائين برياني گوشت، مڇي، ننڍو گوشت، وڏو گوشت، وڏا طعام پنهنجي بنگلي تي کارائي ٿو، اهو ته معنيٰ توهان کان تڪڙو ٿي ويندو ووٽن ۾. سائين توهان جو ويري گڊ ڪوئسچن آ سوال آ بھرحال اهي شيون مان به کارائي سگهان ٿو اٺ جو گوشت ٻاڪرو گوشت هرڻ جو گوشت مان به کارائي سگهان ٿو اهي جيڪي بريانيون آهن مان به کارائي سگهان ٿو پر گرم شيء کائڻ سان توهان کي خبر هجي ڪارو ڪامڻ ٿيندو آ مان عوام کي ڪاري ڪامڻ کان بچائيندس مان اهي شيون نه کارائيندس. سائين سوال توهان کان ۽ توهان پڇون ٿا جيڪو اسان جا ٻارڙا سائين اسان محنت ڪئي آ ٻارڙن کي پڙهايو آ اها هن ٽائيم ايم اين اي ٿيا جيڪو ايم پي اي اهو ڇا چوندا آهن يار ميٽرڪ مان جيڪو آ انٽر ۽ اهو جيڪو وڏي تعليم ڪيون ٿا ڄٽ ماڻهو اسان ٻارن کي پڙهايو آ پوء ڊيوٽي سائين اسان کي ملندي ڀلا ٻارن جي لاء. نوڪري نوڪري هرگز نه نوڪري هڪ غلامي آهي مان عوام کي غلامي ڪڏهن نه ڪرڻ ڏيندس ايبسلوٽلي not. اڇا سائين توهان کان اسان آخري سوال ڪنداسي توهان بي باڪ صحافت ڪيو ٿا توهان مطلب ڳالهائڻ ۾ تمام بهترين لڳو ٿا ۽ ڪنهن کان ڊڄدا به ناهيو توهان کي ڪڏهن ڪنهن کان ڀؤ ٿيو آ؟ مون کي ڀؤ ڪجهه شين کان ٿيندو آ. اهي ڪهڙيون سائين؟ سائين پرائي حق کائڻ کان مون کي وڏو ڀؤ ٿيندو آ. پرائي قرض کائڻ کان مون کي وڏو ڀؤ ٿيندو آ. پرائي حق کان الله بچائي، پرائي قرض کان الله بچائي. ان شين کان مون کي وڏو ڀؤ ٿيندو آ. او اسلام عليڪم ديلا خان. وعليڪم سلام. او يار چو بلا يار مانکي پيسا ڏيس پورو سال ٿي ويو تو مونکان ڪپڙو وتي آ پيسا نه ڏنا ٿي چو. او لالا تون فون ته ڪريان ٿو هيڏي. فون ڪريان ٿي تون کڻي نه تون مان ڪاڏي وڃان ڪاڏي مران تون هتي ڇا ڪندي پئي آن ڪنهن سان ڳالهائيندي بيٺي آن. ڪنهن سان مان اليڪشن ۾ بيٺو آهيان ۽ عوام کي موقف ڏيان ٿو لائف لائف هلي ٿو منهنجو پروگرام. ڇا اليڪشن کٽندي تون مان کي ڪپڙي جا پيسا ئي نه ڏنا آهن انگوٺو ئي اليڪشن کٽندي. يار توکي ڏيندم توکي هيڏي ڪنهن موڪليو آهي ڇا يار. هي ميڊيا هليس ٿي. ادا هي يار هي آ ميڊيا پنهنجو. وارا ٻڌو يار مان جو پيسو کائي ويو آ مان مسڪين ماڻهو لالو آهيان مان ته پنهنجو گرمي ۾ ڪپڙو وڪڻندي آهيان مان کان ڪپڙو ورتو اٿس پورو سال ٿي ويو آهي مون کي پئسو نه ڏنو اٿس مان وٽ ڪرايو ناهي مان ڪوٺيان وڃان انهي لعنتين کي چئو مون کي پئسا ڏيو يار پئسا ڏيندم ادا اهو توهان هي هلائي ڇڏيو هي لالي وارو ڪٽجو.